تیکوں کیا لڳدے میں پاڳل ہاں، میݙا ہوش ہوا تھی ڳئے۔ میں پاڳل نی او پاڳل ہا، میݙا جگری یار جدا تھی ڳئے۔ اڄ ہک ہک پل میݙی زندگی دا اوندے ونڄݨ نال سزا تھی ڳئے۔ میݙی حالت ݙیکھ کے جڳ پچھدے، تیکوں شاکر اڄ کیا تھی ڳئے؟ اساں ماڑے ہاں چلو ماڑے سہی، ساݙے شکوے کر تیݙا حق بݨدے۔ اساں ماڑے ہاں چلو ماڑے سہی، ساݙے شکوے کر تیݙا حق بݨدے۔ ساکوں ݙکھ دی پھانسی لا ڈھولا، ساݙے ݙکھ نہ بھر تیݙا حق بݨدے۔ اساں موتی تاں انمول ہاسے، ساکوں آکھ پتھر تیݙا حق بݨدے۔ تیکوں مفت اچ شاکر مل ڳئے ہیں، تیکوں مفت اچ شاکر مل ڳئے ہیں، ساݙی قدر نہ کر تیݙا حق بݨدے۔ ساݙی قدر نہ کر تیݙا حق بݨدے۔